مدثر جناوڑا لی پارٹی ریٹھی ہے اون سامل دیال گروپا لکر ہے نا پارٹی تو گوڑی کھینے پہن اتا اون سامل دیال لی پارٹی اوسی تک رہے نا السلام علیکم زجور چینل پارٹپوری لوگ دیکھ دے پہوے کے پی کے ٹیرس مکان تصیل پارٹپور گاؤں اور جائی دے ویچے لمبی کھیڑ دا میلا ہے لوگوں سا میلا نہیں کیسے ہو حال ہے اوزا کریا تے يا لوگ بجدا بھی ہے پچھو مدثر جناوار سفیر جناوار پچھو ہے ماشاءاللہ دسر چناوار ابو بجدا بھی ہے پچھو سامل دیال دا ساتھی ماشاءاللہ دسر چناوار
خلاص هاوند بتا هنا نتيجة ولا نيجي جمعة ديال على بيئة بوسات لكي تلي مار نتلي مار ولكن هذا هو المكان